ڀلا ڀلا انب وٺو ادا سريلا وٺو ادا لاجواب وٺو دسهري وٺو سنڌڙي وٺو بابا انور ٽول وٺو مٺا وٺو ادا هي لاجواب انب اٿو پاڻ به کائو ٻچڙن کي به کارايو. السلام عليڪم. وعليڪم السلام گهڻا ڏيان بابا. منهنجي ڳالهه ٻڌ پاڙي جو به آهين انبن وارو تون ڀلو ماڻهو به آهين. وڏي مهرباني بابا. تنهنجي انبن ۾ اچي ٿي شڪايت. نه ڪر صاحب ڇو؟ منهنجي ڳالهه ٻڌ مان توکان انب وٺي ويو هوم جيئن ئي مان انب کاڌا آهن نه بس اچي جو پيٽ خراب ٿئي ٿو بس ليٽرين ڏي اچ وڃ لڳي پئي آ اچ وڃ ايترو ساڻو ٿي پيو مان انت مان ڪرسي تي ويهي رهيم ڪرسي کان پوء مائٽ مون کي کڻي آيا اسپتال دوا ٻوا وٺي ڏنائون هاڻي ڪجهه فرحت آ ڪجهه خيال ڪر اهڙا انب نه رک سياڻو ٿي. صاحب منهنجو انب باقاعدي ڪوٽيا تائين ويندو آ ماڻهو باقاعدي جيئن شڪارپور جي آچار ڪراچيء گفٽ وٺي ويندا آهن نه ايئن منهنجو انب ڪوٽيا ڪراچيء ويندو آ اها ڳالهه نه ڪر نه ٿي وٺڻا ته اها اري ڳالهه ڪر. وو ڊيڻا مان پيار سان ڳالهايان ٿو، پيار جي ٻولي سمجهايان ٿو، تون نٿو سمجهين. مان ڪوڙڻان ٿو انب جي ڪري. پيار سان ڇا مطلب آ؟ هونء ڇا خون ڪري جيڪو آ سو ماني کائيندو آهيان ڇا؟ اڙي تون انبن وارو آهين يا گهنڊو آهين؟ تون ٻه ڪلا توکان انب ورتا ياد اٿئي؟ مان کي ياد ناهن، هاڻي توکي کپن يا نه کپن ڪم جي ڳالهه ڪر، بابا روزيء تون جو انب ٽائيم جيڪي آ. مان خراب ڏنئي، پيسا مان ڊاڪٽر ڏي ڀريا، توکي ڏنا، مان ڪهڙي چٽي ڪئي ٿا؟ ڪهڙي چٽي ڀري. استاد ڇو مٿو خراب ٿيو اٿئي روزيء جو ٽائيم آ گراهڪ بيٺا آهن هروڀرو بابا کان مان ڪجهه نه ٻڌان هتي ڦشري ٿيندئي پورو شهر گڏ ڪندومانء ڀلو ان ۾ ٿي ته مان کي ان انبن جي رقم ڏي يا انب ڏي ان جي ڇو بدلي. ڇتو ٿيو آهين اهو دهمان وڃي ٻين سان ڪر بابا اهڙا مان وٽ ٻه ٽي گراهڪ روز ايندا آهن هلڻ ئي ڪر بس هلڻ ئي ڪر سر روزيء جو ڪري ٽائيم آ. ڇا ٿو ڪري ڇا ٿو. انب وٺو انب وٺو مٺا وٺو مصري وٺو هل هيڏي لعنت مان وئي ٿو جان چاهيان ڇٽي. ووء. وري هيڏو اچي بيٺين. ڀاء پئسا ڏي يا انب ٻه ڪلو ڏي مان کي مانجو پيٽ خراب ٿي پيو آهي ڊاڪٽرن جو خرچ ۽ انبن جو خرچ توکان ڀرائيندم. پٽ رکيل ماني کائيندين رکيل چانور رات وارا صبح سان کائيندين ته ڍڍ خراب ٿيندي اڙي ني. ڪيئن رکيل آهي مان هتان وٺي ويو آهيان ٿڌا ڪيا آهن کاڌو آهي ته پيٽ خراب. پوء کائڻ جو طريقو توکي نه آيو هوندو هل ڇڏيس پري ڪيئن ٿي. کائبو آهي. ڪيئن کائينبو آ؟ تون ڪيئن کاڌا؟ چانور هيا اڇا بس ڇلي آئون کاڌم هيڏا گرو چانور ڇلي کاڌئي؟ باقي ڪيئن وڍي کائين ها نه چريا تڏهن ته پيٽ خراب ٿئي هن کي ڇريء سان مان وڍبو چوان ٿو آ. ڏس مان پوليس کي وٺي ايندومانء مان اهي ڊاڪٽرن واريون فائلان کڻي ايندومانء پوء وڏو چٽي ۾ پوندين تون. يار ڇو مغز خراب ٿيو ٿي ڇو ڇتو مغز ٿيو آن. منهنجو خراب آ ري اڃا. اڙي رڙيون نه ڪر رڙيون نه ڪر روزيء جي جاء تي هل هلڻ ئي ڪر. مان کي ڏي ڇڏيا ڪر. ڳالهه ته ٻڌ. ڪهڙا انب وتا هيا؟ دوسيري وتا هيا، سرولي وتا هيا يا جيڪو آ سو سنڌڙي وتا هيا، انور ٽول وتا هيا؟ سنڌڙي هيا، سنڌڙي. گهڻا وتا هيا؟ 2 ڪلو. 2 ڪلو؟ ها. ڪڏهن وتا هيا يار مون کي ياد به نٿو اچي. هاڻي ته ياد ڏين ٿو يا ڪيان پوليس جي نه بيهه هڪڙو نه اهي پوليس جا ڀؤ وڃي ٻين کي ڏي، ڳالهه ٻڌ ڪڏهن وتا هيا انب؟ تون 2 ڪلو ڏي ته مان توکي ٻڌايان ٿو. واهه ڌوڙ، الاء وڏو تون ٿي. پاڻ اهڙي گراهڪن سان ائين ڳالهائيندو آهين ليسوڙا. ليسوڙا، الاء ڪڏهن وٺي ويو آهيان مون کي ياد به ناهن 2 ڪلو ياد انب. به ناهن، وڃي علاج ڪراء يادگيري صحيح ٿئي. ها وٺ. مان کي ڏي. ڇا ڏيانء ڀئي ڏنامانء نه. انب. هيڙي ڳالهه ته ٻڌ. ڪڏهن وتا هيا؟ ڪهڙي ڏينهن جي ڳالهه ٿو ڪرين؟ مان کي پنجون ڏينهن لاڪون جيڪو آهي اهي ئي پيٽيون آهن، سڀ وٺي ٿا وڃن، مون کي ڪنهن شڪايت نه ڪئي آهي، تون ٿو چئين انبن پيٽ خراب ڪيو آهي. سال پهرين وٺي ويو مانء، ويو هئم ڪراچي ڪمائڻ، موٽي اچي کاڌم ته پيٽ خراب ٿي ويو. لعنت اسان جي منهن ۾ آهي نه، اهو سال اول وٺي ويو آهيان، پيٽ هيڏي ري هيڏي هيڏي آ هيڏي آ، اهو دهمان وڃي ٻين کي ڏي هيڏي. اڙي مان جي ڳالهه ٻڌ، مان هتي جڏهن. رک عزت سان گهڻو معتبر نه ٿي، اهو سال پهريون وٺي ويو آهيان انب، وري پيٽ خراب سال پهريون ٿيو آهي، وري ڀرائڻ هاڻي آيو آهيان. مان اسپتال آيس جڏهن پرچا کڻي آيم ۽ پوليس کڻي آيم ته گهڻي ۾ خرچ ۾ پوندين. ڀؤ ٿو ڏي ني خدا جو قسم آ. چٻا. وڏي ڳالهه آ يار انهن افعالن جي ڌنڌو ماڻهو ڪيئن ڪري ٻڌايو نه غريب ماڻهو روزي ڪري يا جيڪو آ ههڙن بدمعاشن سان منهن ڏي سمجهه ۾ ڳالهه نٿي اچي بابا بس صحيح آ بابا باهه ڏي ته کپن ته سڀان کان وٺي مان بس ڪٻاڙي ريلي ريڙهي کولندم بس نه کپن اسان کي انب بنب هلو بابا ناهن هلائڻا بس هلو هتو هلو ناهن هلائڻا کٽا اٿو مٺا اٿو مصري اٿو الائي ڇا اٿو مٿو ئي ڦري ويو آ. ناڪ ڀيڻ آ غريبان قهر خدائي سال اول انب وٺي ويو آ وري هاڻي ٿو اچي چوي ته سائين انب خراب هيا پيٽ خراب ٿي پيو بس ابا غريب ماڻهو روزيء کان به هليو ويو آ بس روزي غريب ڪري ٻچن جو پيٽ پالي يا جيڪو آ تان بدمعاشن سان منهن ڏي هل بابا هل الاء ٻئي هنڌ وجهندي هل وڃ اهي تارا پٽي نه ڏس هل وڃ.